نعمت من خواجہ صف الرحمن کے عقل نچتا اداسی شاہد چلتا نعمت من خواجہ صف الرحمن کے عقل نچتا اداسی شاہد چلتا دا صوفیہ دربار دل و رائمان میں بس مجمع الانوار دل و رائمان میں بس مجمع الانوار دل و رائمان میں چکرست عقیدوی دکم یو مسلمانا چکرست عقیدوی دکم یو مسلمانا وحق سلکڑی بنا خواجہ صف الرحمن دشمن کا حلقت دار دل و ایوان مرگے دشمن کا حلقت نعمت من خواجہ صف الرحمن کے عقل نچتا اداسی شاہد چلتا نعمت من خواجہ صف الرحمن کے عقل نچتا اداسی شاہد چلتا دا صوفیہ دربار دل و رائمان میں بس مجمع الانوار دل و رائمان میں بس مجمع الانوار دل و رائمان میں چکرست عقیدوی دکم یو مسلمانا چکرست عقیدوی دکم یو مسلمانا وحق سلکڑی بنا خواجہ صف الرحمن دشمن کا حلقت دار دل و ایوان مرگے دشمن کا حلقت نعمت من خواجہ صف الرحمن کے عقل نچتا اداسی شاہد چلتا نعمت من خواجہ صف الرحمن کے عقل نچتا اداسی شاہد چلتا دا صوفیہ دربار دل و رائمان میں بس مجمع الانوار دل و رائمان میں بس مجمع الانوار دل و رائمان میں چکرست عقیدوی دکم یو مسلمانا چکرست عقیدوی دکم یو مسلمانا وحق سلکڑی بنا خواجہ صف الرحمن دشمن کا حلقت دار دل و ایوان مرگے دشمن کا حلقت نعمت من خواجہ صف الرحمن کے عقل نچتا اداسی شاہد چلتا نعمت من خواجہ صف الرحمن کے عقل نچتا اداسی شاہد چلتا دا صوفیہ دربار دل و رائمان میں بس مجمع الانوار دل و رائمان میں بس مجمع الانوار دل و رائمان میں چکرست عقیدوی دکم یو مسلمانا چکرست عقیدوی دکم یو مسلمانا وحق سلکڑی بنا خواجہ صف الرحمن دشمن کا حلقت دار دل و ایوان مرگے دشمن کا حلقت نعمت من خواجہ صف الرحمن کے عقل نچتا اداسی شاہد چلتا نعمت من خواجہ صف الرحمن کے عقل نچتا اداسی شاہد چلتا دا صوفیہ دربار دل و رائمان میں بس مجمع الانوار دل و رائمان میں بس مجمع الانوار دل و رائمان میں چکرست عقیدوی دکم یو مسلمانا چکرست عقیدوی دکم یو مسلمانا وحق سلکڑی بنا خواجہ صف الرحمن دشمن کا حلقت دار دل و ایوان مرگے دشمن کا حلقت نعمت من
عقل نجتا وداسي شاهد جرتا لنعمة زمن خواجه سيف الرحمن عقل نجتا وداسي شاهد جرتا داسي في الدربار دلو راي مهدمي بس مجمع الأنوار دلو راي مهدمي بس مجمع الأنوار دلو راي مهدمي جكرست عقيدوي لكم يوم مسلمانا جكرست عقيدوي لكم يوم مسلمانا وهذا سلك ربنا خواجه سيف الرحمن كشفت على الدار بالوعي والمرقي كشفت على نعمة زمن خواجه سيف الرحمن أقل نجتا وداسي شاهد جرتا لنعمة زمن خواجه سيف الرحمن أقل نجتا وداسي شاهد جرتا داسي في الدربار دلو راي مهدمي بس مجمع الأنوار دلو راي مهدمي بس مجمع الأنوار دلو راي مهدمي جكرست عقيدوي لكم يوم مسلمانا جكرست عقيدوي لكم يوم مسلمانا وهذا سلك ربنا خواجه سيف الرحمن كشفت على الدار بالوعي والمرقي كشفت لنعمة زمن خواجه سيف الرحمن أقل نجتا وداسي شاهد جرتا لنعمة زمن خواجه سيف الرحمن أقل نجتا وداسي شاهد جرتا داسي في الدربار دلو راي مهدمي بس مجمع الأنوار دلو راي مهدمي بس مجمع الأنوار دلو راي مهدمي جكرست عقيدوي لكم يوم مسلمان